فالمنتخب المغربي الهدف الثاني لمنتخب جنوب افريقيا على الصورة، هدف هنا مخالفة او هنايا هنا coup franc coup franc coup franc. oh là là، كي جاي ماركاوه لهم ولا با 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 ليكو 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 ليكو. oh là là، ça y est، المروك تقصات رسميا، ça y est 2-0، ما شكيتش يرجعوا، ça y est ça y est، اقصاء المغرب رسميا. لا لا لا. لحظات صعبة وكاس افريقيا. راحت كاس افريقيا مروكي. بالامس تابعنا السنغال وقبل مصر والجزائر. راحوا كاع. المفاجآت. مفاجآت والله المفاجآت. تمشي امام. واو، سوري سوري، زروط زروط قي صاي، صحتهم صحتهم.